بەڵێ ژڤان، سەبارەت بە کۆبوونەوەکەی ئەمڕۆی سەرۆک بارزانی لەگەڵ فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق، سەرڕای ئەو ڕاگەیاندراوەی کە بڵاو کراوەتەوە سەبارەت بە کۆبوونەوەکە، من وردەکاری زیاتر لەسەر ئەم بابەتە هەوڵدەم لەگەڵ دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق زیاتر وەرگرم. دکتۆرە سوپاس بۆ ئەم دەرفەتە. با لەوە دەست پێ بکەین لە ناو کۆبوونەوەکەدا، یعنی وردەکاری و ناوەڕۆکی کۆبوونەکە جگە لەوەی کە لە ڕاگەیاندراوەکە هەیە چی دیکە هەبوو گفتوگۆی لەبارەوە کرا لە نێوان سەرۆک بارزانی وەک فراکسیۆنی پارتی وەکو ئێوە لە پەرلەمانی عێراق؟ سڵاو بەڕێز، تەبعەن ئەمڕۆکە دەرفەتەکە زۆر باش بوو کە ئەم یانی گەل جەنابێ سەرۆک مەسعود بارزانی کۆم بووین وەکی فراکسیۆنا پارتی دیموکراتی کوردستان ئەنجومەنی نوێنەرانی عێراق و تەبعەن باسی بارودۆخە سیاسیە عێراقێ دیما هیک پێنگاڤت عێراقێدا ئەو گۆڕانکاریا چێ بووی پشتی انسحابا کوتلا سەدریە یانی ئەو هەمی بابەتەکان تەبعەن هاتنە وردی هاتنە کرن. بالنسبە بۆ مە زۆر گرنگە ئەم سەر مەبادئت ئەساسی کار بکەین، مەبدە ئێمەی ئەساسی شەراکە ڕاستەقینەیە و تەوازنە و تەوافقە و تەبعەن پێشکشی بەرنامە حکومی دهەبیت پێویستە ئەم ئەو بەرنامە حکومی ڕێک بکەوین لگەل وان سەر چی و چی نیە و تەبعەن بتایبەتیش بالنسبە بۆ ماکی پارتی دیموکراتی کوردستان ئەم هەر جار لگەل هندێ داینە کو هەمی تشتی بحیوار و دانستاندن سەر ئەساسی دستور. ئەو بابەتانە هەمی تەبعەن هاتنە تاوتوێ کردن. باشە دکتۆرە سەبارەت بە بەشداریکردنی پارتی لە حکومەت و یاخود کشانەوەیان هیچ لەم بابەت لەم بارەوە گفتوگۆ کرا ئایا پارتی ئەگەرێکی کشانەوەی داناوە لە پرۆسەی سیاسی عێراق لە پێکهێنانی حکومەت؟ نا مە هەمی جارە ئێوە گوتی بالنسبە بۆ مە وجود مە البغدا گرنگە وجود مە البغدا طبعا نە مەسەلە پۆست و پایەیە وجود مە البغدا مەلەفاتن مە قەزیەیا هەی مە خەلکی کوردستانەیە هەی. یانی ئەو حقوقانە ئەو مافانە چاوا دهێتە وەرگرتن ئەگەر ئەم البەغدا نەبین وەلبەر هندێ وجودە پارتی دیموکراتی کوردستان و یانی وجودە ئەم البەغدا ئەوەیە یانی گرنگیا خول ڤێرێ تێت نە مەسەلە پۆستە پایەیە وەزیرە کە دو وەزیرە نە مە قەزیەیە هەی خەلکی کوردستانەیە مەسەلە دستوریە مەوازیع دستورینە مەوازیع شەراکەتێنە تەوافقێنە تەوازنێنە ئەڤ هەمی ئەو بابەتانە گرێدانە بحکومەتە وەکی حکومەتە هەرێمە کوردستان و حکومەتە ئیتیحادی پێویستە وجود ئەمەل بەغدا بدەبیت. لەم بابەتەنەوە لە پارتیەکەن بیر لە کشانەوە لە پرۆسەی سیاسی عێراق نەکە؟ نە مەسەلەکە گوتم یانی بالنسبە بۆ مە ئەوەلەن بەرنامەی حکومی ئەم نزانین حەتا نوکە چیە یانی ئەو لایەن مەسەلەن ئەڤرۆکە تەبعەن ئەم باش زانینت ناف پرۆسە سیاسیدا ئیتارە ئیتارێ تەنسیقی ئایا بەرنامە دێ چاوا بی چیە سەر چ ئەساسە یانی ئەو مەبادئ مەسەلەن مەدفێت وەکی ئیتارەکی عەمەلی مەوجود بیتت ناف یانی بەرنامەی حکومیدا. پرۆژەیەکیان پێشکەشی ئێوە کردووە ئیتاری تەنسیقی بۆی ئێوە بەرچاوڕوونیتان هەبێ کە ئەوان بە نیازی چین چۆن حکومەتێک پێک بێنن؟ نا حەتا نوکە بڕاستی وەکی ئەم شێن بێژین پێویستە مەسەلەن پشتی جەژنێ تەبعەن بەردەوامیا ئەم بێژین پروسە دانستاندنێ دهەبیت بەس وەختێ خودا بەیانەک هەبوو یانی ئەو ڕوژە مەسەلەن ئستیبدالا سەدریا بەیانەک هەبوو لوێ بەیانێدا باسی هندێ کردبی مەسەلەن سەر ئەساسێ دەبیت حکومەتەک بیت حکومەت خدمە وەتەنیە سەر ئەساسێ تەوافق و تەوازن و شەراکەتە ڕاستەقینە و مەسەلەن بابەتێ ئەڤڕوکە نەفت و گازێ کە زۆرە گرنگە ئەو مەشروعێ نەفت و گازێ هان قانونێ نەفت و گازێ مەسەلەن حکومەت ناف ئەنجومەنی نوێنەران ئەول یەک وان بابەتەیە زۆر گرنگە یەعنی بالنسبە بۆ مە مەسەلەن مادە 140 بالنسبە بۆ مە زۆر گرنگە یەعنی ئەڤ بابەتانە هەمی پێویستە ئەم دانوستاندنێ دال گەل ئەکید بێشک یەعنی تەبعەن ئەڤڕوکە پروسە سیاسی دا جارە کوری کە تەئکید دکەم ئەڤە کەکی مەوجودن الاطار التنسیقینە. ئەمە لە سەبارەت بە عێراق، بەڵام ناوخۆی هەرێمی کوردستان لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان گفتوگۆکان بەردەوامە بۆ یەکلاکردنەوەی پۆستی سەرۆککۆمار، بۆ نموونە لەسەر کاندیدێک ڕێککەون، هیچ گفتوگۆیەک هەیە ئێستا لە نێوان ئێوە و یەکێتی؟ تەبعەن باش ئەمز زانین 2018 بەرهەم ساڵح کاندیدێ کورد نەبوو. کاندیدە ئەم شێن بێژین کاندیدە یانی کوردە نەبوو یانی کاندیدە دیار بوو وازح بی ڤێ جارێش بنسبە بۆ مە مە کاندیدە خویە هەی و شێوازەکی دیموکراسی مەدڤێت بابەتەکەی رەڤە بچیت تەئکید دکەینە ڤەر سەر ئەساس حیوار بەس بتایبەتی بنسبە بۆ مە وەکی کاندید حەتا ڤێگاڤێش و ئەم سۆرین و ئەم پشتگیریش دکەین ل بەرێز کاک رێبەر رێبەر ئەحمەد. زۆر سوپاس دکتۆرە. سوپاس بۆ جەنابتان. بەڵێ ئەمە وردەکاری کۆبوونەوەکەی ئەمڕۆی سەرۆک بارزانی بوو ژڤان لەگەڵ فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق. دوو خاڵی گرنگی ڕوژان دکتۆر ڤیان سەبارەت بەوەی کە لەگەڵ ئیتاری تەنسیقی لەسەر بەرنامەیەکی هاوبەش گفتوگۆ دەکەن ئەگەر ئەم پرۆژەیە لە خزمەت بەرژەوەندی هەرێمی کوردستاندا بێ و داواکاریەکانی هەرێمی کوردستان جێبجێ بکە لە دەستووردا ئەوەی کە ئاماژەی پێکراوە لە هەمان کاتدا تا ئێستا پارتی کاندیدی خۆی هەیە بۆ پۆستی سەرۆک کۆمار. سوپاس ئەفکاری مە نەورەس عەبدوڵڵا ژاولێری گەلەک سوپاس.